مير حسن، مان ڪڏهن سوچيو به نه هو ته منهنجا ڀائر منهنجا دشمن ٿيندا. ادا مان ته چوان ته نه سڀني ڀائرن کي سٽڪو ڏيون. ها ادا رت ٿي ٽچڪي برداشت نه ٿو ٿئي. بابا سياڻو آ منهنجي ڪانه ڪندو گهٽتائي. جهيڙو ناهي ڪرڻو ناهي. ٿورو دماغ سان سوچو دماغ سان. پهريون مون کي وڏيري سان ملڻ جو پوء انهن کي ڏسون ٿا ته جهيڙو ڪيئن ڪبو آ. اڄ تائين اهو ماء پٽ ئي ناهي ڄڻيو ته پوء صاحب خان سان سينو ساهي. هاڻي سڀاڻي جو سج مجيب نه ڏسندو. مجيب جي مان جو به بلو ڪري ڇڏيو آ. جيڪڏهن نه آيا نه ته جيئري گڏهه جي پيٽ ۾ وجهنداسين. مون کي تون هوش ۾ ڪونه ٿو لڳين. جي کلي ڳالهائڻ تون محبت ٿو سمجهين. مان ته چوان ٿو مجيب جو ڪو بلو ڪيو، ڪٿي ڪو ڪچو نه ٿي پوي. بلڪل ادا هاڻي اسان خود مختيار آهيون. وڏيرا سائين انهن سان پڄڻ لاء ڪو اسان پاڻ ئي گهڻا آهيون. هاڻي طوفانن جا رخ انهن ڏي ٿي چڪا آهن. هاڻي شينهن پڃري مان نڪري چڪا آهن. انهن سان حساب اهڙو ٿيندو جو دنيا ڏسندي. دماغ سان بدلو نه، بدلو هٿيارن سان وٺبو آهي. مجيب اسان توسان گڏ آهيون پريشان نه ٿي. مان زور هلائيندس ڪهڙي به حالت ۾ سونيء کي حاصل ڪندس هر حالت ۾. هاڻي راڄ ڀاڳ اسان هلائينداسين. ادا اسان جي ڳوٺ ۾ ڏاڍا مڙس سمايا آهن. اسان پنهنجي ڀيڻ جي مٿان سر ڏئي ڇڏنداسين. ته پوء ڪنهن ماريو آهي وڏيري قيصر خان کي؟ سودو وڏي فائدي جو ٿي مجيب. مجيب ڪم ڪري ڏيکار پوء ته ڏس توکي ڪيئن ٿا مالا مال ڪري ڇڏيون. ڌمڪي سمجهو يا ٻيو ڪجهه. پوء اڄ تنهنجو خير ناهي. توکي گهڻي ڍر ڏيندس تون معتبر ٿيو آن.